Ich wünsche allen Al-Ahly-Fans und überhaupt allen Ägypter und allen Menschen auf dieser Welt ein gutes neues Jahr 2020 und vor allem beste Gesundheit. I wish all Al-Ahly-Fans a happy new year 2020. Ich wünsche allen Al-Ahly-Fans ein gutes Neues, einen guten Rutsch, einen guten Start, gute Gesundheit im 2020. Je souhaite une très bonne année à tous les fans à Ahly et tous les fans du football en Égypte. Très bonne année. كل سنة وجمهور النادي الأهلي بألف صحة وخير وإن شاء الله سنة سعيدة علينا سنة إن شاء الله مليئة بالبطولات والإنجازات للنادي الأهلي وجماهير النادي الأهلي إن شاء الله. لكل جمهور النادي الأهلي وجمهور مصر بنقول لهم كل سنة وانتم طيبين بمناسبة السنة الجديدة 2020 يا رب دايما تقعد عليهم بخير. سنة سعيدة على جماهير النادي الأهلي وعلى جماهير الكرة المصرية وإن شاء الله يا رب سنة 2020 تبقى مليانة انتصارات لينا وللكرة المصرية.